خوناف خلیل انداما کوردناسیونا کنگرستار واجار کوبانه اشخوا راستی 27مین سالوگر قوم پلاناف نتوی یا کو در حقی ربر مروواهی در ربر آبو دهاتی چه گرن امجی سالوگر 27مین یا قوم پلوه و قوم پلوه شرمزار دکن هر کسی کو دست خود و قوم پلوه ده هبو راستی قوم پلو دمیم دبین 1999 لیا راست دست بکرنا قومپله سال 1998 بو دوباره دمه ده دست به قومپله هاتا کرن ده 1999 هان ده 15 شباط دجی تام ایدی قومپلو بجهات یعنی ین کو دست خود و قومپله ده هبونجی دولت نافنتوی بون سری ودش دولت ترک بون آرمان جا قومپله کو راستی کاربن اراده گله کرد هبونا گله کرد ناسنامه گل کردیا که هیچ هوله راکن لعب قمبلو شخصی ریبر آبو دا پیک آنین و خواستن شخصی ریبر آبو دا توایی گل کرد تنبکن هوله راکن به ماف بهیلن مدید جیش خواه دما قمبلو دست بکر و بگرتنا ریبر آبو لتواهی جیهانه گلک چالاکی هات نکرن چالاکی انفدایی هات نچه کرن گلک جن به طایبت آگر به بدن آخوا خستن جبو شرمزار کرن اب قمبلو که هاتی کرن وان خواستم بریا و قومپله بریا گرتنا ریبر آبو گل کرد و ریبر آبو جهبده قط بکن گل کردی هایی تنه بکن دکم کجیارا درباس بکن ناسنامه کردی هبونا کردی نمینه لی گل کرد سرانسری جهان بگشتی به طایبت جی هر چار پارچه کردستانه سرهلدان را کرن یعنی جبو و قومپله چی بوی نهلوستا خال برانبری قومپلو دانه دیار کرن من خود جدید راستی که به قومپله اراده گل کرد تنه نبو به قومپله گل کرد شهوله را نبو گل کرد اصرار خوی تکوشینه اصرار خوی برخودانه به طایبت جنجی هین زیده تر بو جبر و یکی جی گلک ایریش لسر ریبرتی جی و لسر فکر و فلسفه ریبر آب و یا کود تخوازد تواهی گل به ناسنامه خواه به هبونه خواه به اراده خواه جیان بکن گلک ایریش چه بون براستی جد شخص جنده گلک ایریش بیک هاتن یعنی دمان بحث جن دکن ریبر آب و فلسفه یا جن خطا جن آزاد یا کو پیشکشی توایی جنان کری ام به طایبت وک جن بنوی فلسفه ده خوری خستن دکن به فلسفه خبات خودت نمشاندن جبو هبون آخوا جبو اراده آخوا جبو ناسنامه آخوا هر وحنا ایریشین کل سر جن ده به طایبت جی پیکتر یک جی عینی تشته چاوا قومپلو در حق ریبر آب و دهات پیک آنین آرمان توایی گله کرد بو هر وها به ایریشین کل سر جن پیکتینن دخوازن جاره کدن قومپلین خواه بردوام بکن لی بریبازن جدا اصرار جن هبونا جن ناسنامه جن و تیکوشین جن یا کو به طایبت به خط جن آزاد تیکوشین دکن هین زیده درد به یعنی اف قومپلو اراده جن تنه ناکه اصرار جن یا تیکوشین زیده درد که لبرانبری داگیر کری لبرانبری دجمن انگل کرد به طایبت ذهنیت دستلات دار دولت بذهنیت هگمونیک و دستلات دف دگرن و دخوازن گل کرد طایبت جنج هوله راکن اصرار وقتی کوشینه زیاده درده به طایبت از خوازن بال بکشینم لسر ایریشن هری داوی به طایبت 6 ماه یکان 2026 لشیخ مقصود و اشرفیه و پشتی و بر و هرم باکور و جلات سوریه بگشتی هات یعنی رجاوی کردستانه او یک جی هم دکارم بناو بکن قومپلای دیامینه شخواری بر آب بوجه اب گوتن کرد براستی جو قومپلای دیامین بو و قومپلا 1999 خواستن جاره کردن به وی قومپلای گل کردی کن حال رجاوی کردستان جیان دکه اراده وان تنه بکن هبونا وان تنه بکن کمدید جن رجاوی کردستان توایی گل به هفزر جیان دکرن عرب، ارمن، ترکمن، کرد، سریان هر کس به هبونا خوابو به ناسنامه خوابو او جی به پروژه ریبرتی پروژه نتوا دموکراتیک بو پروژه گل خواری خستن دکر و به هفدر جیان دکرن به اف قومپلای کو چی کرنی خواستن و یکیش هف بخن تنه بکن شهوله را کن به طایبت جی گل کرد دکم کجا را درباس بکن و قر بکن نه هیلن کو گل کرد بمنن چونکو گل کرد پروژه کرد هبونا کرد ناسنامه کرد بویا خطر بو دولت نافنتوی به طایبت جی دولت کو به دستلات داری و به ذهنیت هگمونیک تف دیگرن به طایبت جی دولت ترک گل کرد هبونا کرد بوان بویا خطریش بر ویا که
با اف قومپلای دویمین ام دکارم به شکلی بناو بکن یا کو سر روجاوی کردستان پیک هاتی کو گلک دولت جی دناوی قومپلای ده جاره کردن هبو عین قومپلا یا کمین یا در حقی ریبر آب بود سال 1999 نهاندا اف قومپلای کل سر روجاوی کردستانش پیک هاتی عین دولت جاره کردن دست خود و قومپلای ده هبون اش خواجی مدید یعنی به تایبت جنجی ده اف شهر کل سر روجاوی کردستان ده هاتی شروان نیه پگه یه پجه برخوادانی اندیروکی دانه نیفساندن یه پجهش بو پاراستنا جنان دستان اندیروکی ده تاوی شهرین که تیدا جگرتنی نویسانده به برخوادانی که دیروکی همو دنیا جی لوی برخوادانی ده هیچ کو دستک بده برخوادانی هاوی گلی هیچ همو جهان را به سرلنگان به تایبت رحی نتویل هر چهار پارچه کردستان جی درکت هوله امدید جی یعنی دشمنه که راستی هوه بی اخلاق بی دمیره بی وجدانه به گلک ریبازم بی اخلاقی ایریشم بیگتینه شروان آیا پجه به تایبت یا که گولی آوه گزی آوه جو قد کرن مساجک بون خواستم به شکلی به قد کرنا گزی آوه حوالی جنش تواهی جنا را بیجن که امه وطنه بکن امه جهوله وراکن و نکارن تشتکی بکن لی اما مدید جی هلوستا کل سرانسری جیهانه بگشتی در کردی به تایبت هر چهار پارچه کردستانه که کزی یک قطب به صدان و میلیون کزی هنه ام به کزی خواه به اراده خواه به هبون خواه به ناسنامه خواه هنه اف جوره منا ترسینه اف ریبازین و این قریش که در حق مدا بکتینن هبونا متنه ناکه هلوستا مزعیف ناکه به اف ریبازین و این که در حق مدا بکتینن هلوستا ما زیده درد به اصرارا می تکوشینه زیده درد به هبونا ما هین زیده درد به و اصرارا می که امه به وی اراده به وی ناسنامه به وی هبونا خواه کرد به طایبت و جنین کرد امه جیان بکن و امه وی تکوشینه بردوام بکن تا که ام سوریه که دموکراتیک کردستانه که آزاد ببینه ام تجاریج افری بازن ایریشا ناترسن ام خودی فکر و فلسفه نه ام خودی هبونن ام فلسفه یا جنجیان آزادی روزانه خبات خودت نمشاندن و ام وی خباته جهبن کزی یک خود به میلیونان و هزاران کزی هنن به شوپه به تکوشینه بردوام دکیننی داویل منایه ام هر دو چن زیده تر دبن و جبو هبونا خواه جبو ناسنامه خواه وک جن املکه داره بنجی امی وک خلاکه که هبدو تمام بکن و امی به هفرا بیتی کشنه خورد بکن به طایبت وک جنین کوبانه جنین روجاوی کردستانه جنین هر چهار پارچه کردستانه امی به هفده راجی 27مین قومپلا ناونتویه که در حق ریبر آب و دهاتی چکرن امی وی قومپلوی والا درخن به اراده خواه به هبونا خواه و ریبرتی جی تناف مدا بجاره کدن امی به هفرا به آزادی جیان